الفلسطيني، أنت تعرف وين إسرائيل، روح لإسرائيل وحل قضيتك يا عزيزي، هي قضيتك وأنت الوحيد من يقدر على حلها. السعوديين ما هم فاضيين لك، حنا مشغولين في المستقبل، نبني نيوم ونبني مشروع البحر الأحمر وقاعدين نطمح طموحات عالية جدا، وتجينا أنت تشغلنا بقضيتك، لا أبوك على أبو قضيتك. عزيزي الفلسطيني، ازعجت أمنا بالعروبة. عزيزي، نحن لسنا بحاجة عروبة الاقتصاد، العروبة اللي ما تجي إلا وإحنا أغنياء ما نبيها. عروبتكم هذه كلام فاضي، حل قضيتك بنفسك، حنا مشغولين بمستقبل جدا جدا. العراق اللي بيوم احتاج الدول العربية ما حد وقف له، وهسه يوقف ويا فلسطين. مايا خليفة اللي كلكم تعرفوها وقفت ويا فلسطين، والبارحة هاشتاج يتصدر بالسعودية فلسطين ليست قضيتي. خلوا ببالكم انه فلسطين مو قضية المسلمين بس او قضية العرب، قضية الانسانية. يا اخي انت هذا رايك احتفظ به لنفسك، منو قال لك انصر القضية الفلسطينية؟ فانا هنا من العراق وكل العراقيين ويا اخواننا الفلسطينيين، الله ينصركم وكل احنا.